رحیم، السلام علیکم۔ ریڈیو تربت ءِ توار مراگش برمش ءِ شاہیتمیں گوشداروکاں، شما ہر جاہ ءُ ہر کجا ات وش ءُ آسودگیں زندے بگوازینات ءُ زند ءِ تہا ہچ وڑیں گم ءُ گریٹی مگندات ءُ گل ءُ شادہانی جمبر تاں دیر شمئے سرا ساہیل ءُ ساچان باتاں ءُ دائم ابروشان بات ئے۔ مڑداریں دیوان پہ شما سمبھینتگ جلیل احمد بلوچ ءَ، مئے دیم پہ دیم نندوک شیشگ ءَ ہما دیم کہ مئے مرچیگیں کیپٹن، مئے پینل آپریٹر خالد سہیل بلوچ، گوں مئے انجینئرنگ منیجر نصرت اللہ بلوچ انت۔ ہمے داب ءَ مزنیں شنگکاری کہ مئے توار ءَ دور در شنگ کنوک انت، بزاں مزنیں شنگکاری ءَ 981 ءِ سرا 981 کلو ہرٹز ءِ سرا کہ مئے توار ءَ دور در بروک انت، ثاقب لال گوں سراج الحق بلوچ ءَ ءُ گوں ہمراہ آصف مراد ءَ ءُ مراد علی مہر ءَ۔ ما اے کلانی گوں دل ءِ جہلانکیں منتوار آں۔ ہمے داب ءَ اے پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ ما چوش کنیں کہ نیک دعائی ہم کنیں، بد دعائیانی سرا ہم گپ جنیں ءُ دریں دانک یا گوہریں دانکانی سرا ہم گپ ءُ گال کنیں۔ بلے ما اے بنگپ ءُ اے سرحال ءِ سرا ہم گپ ءُ گال کنگ ءِ جہد ءَ کنیں کہ مئے اے بنگپ چی بہ بیتیں، بنکی چیزانی کہ زند گوازینگ ءِ ہاترا بنکی دو انچیں چیزاں کہ آہانی ضلورت یقیناً مردم ءَ را بیتیں، یکے آپ انت ءُ دومی گوات انت۔ بزاں آپ بیش بہا کنگ یا آپ ءَ را زوال کنگ، آپ ءَ را ریچگ، آپ ءَ را ضیاع کنگ، اے یک بدیں عملے اور اے چیزا چہ مارا شمارا رکگی، پرچہ کہ آپ یک انچیں گنجیں، یک انچیں مڈی یے کہ اللہ تبارک و تعالی نیمگا رسیتیں ءُ گوات ہم ہمے رنگ ءُ ہمے دابا کہ اے دوئیں چیز مہ بنتیں، گڑا مردم شد ہم برداشت کن، مردم گوژن ہم برداشت کن، مردم بے وابی ہم برداشت کن، مردم ٹپ ءُ ٹور ہم برداشت کن، مردم سیاہ دلی ہم برداشت کن، بلے اے دوئیں چیز گندے مہ بنتیں، گڑا مردم بالکل گڑا چون بی پشت کپیتیں۔ یک ٹیلیفونے اتکا، ٹیلیفون بندات ءَ بنگپ ایر نہ بوتا، گوہریں دانکانی نیمگا کائیں، ءُ پدا نیک دعاہانی نیمگا کائیں، پدا چندے بد دعاہانی نیمگا کائیں، ءُ پدا شما گوشے کہ شما چوش کتا، بد دعا ہم دیئے، نیک دعا ہم دیئے، بلے مئے مقصد اے نہ انت، ما شمارا گوشیں گوں۔ مئے مقصد دیوان کنگ ءُ دیوانا چہ ہر ہما بدیں چیزاں چہ وتارا دارگ، وتی چاگردا را مکن کنگ، وتارا گرودار کنگ، وتی چکانا گرودار کنگ، ءُ شمئے اصلاح کنگ انت۔ نوں ما کائیں دیوان ءِ بندات ءَ وتی گوہریں دانکانی نیمگا۔ برادراں گوشن کہ سے وڑیں انسان سک شر انت۔ یکے ہما کہ بیران بوتگ ءُ دومی ہما کہ ودی بزاں پیداک نہ بوتگ ءُ سہمی ہما انسان کہ من نہ دیستگ۔ ءُ سیادی ءِ ریشگ ہما وہدے مہر ءُ محکم بنت، وہدے کہ تئی مالی جاور محکم بہ بنت، بزاں تو سیر ءُ است ءُ ہزگار بہ بئے، گڑا سیاد ترا یلہ نہ دینت، تئی سیاد سک مضبوط ءُ مہر ءُ محکم بنت۔ چہ وشکندی ءُ باوست کنگا چہ سیادی ءِ ریشگ نزور بنت، پمیشکا وتیگاں گوں ہچ رنگ ءَ چشیں جنگ کنگ نہ لوٹیت کہ تو سوبین بہ بئے، بلے تئی مردم چہ دستا برونتیں پدا۔ او جی ہو، دگہ یک گوہریں دانکے کہ مرچیگیں دور ءِ تہا اگاں کیسگ بزاں جیبا، جیب کہ تئی ٹرنگ بہ بیتیں، گڑا چہ زرانی کپگا چہ پیسر وتی حقیگیں سیاد ہم کپنتیں۔ جی ہو۔ پتا رند چہ اللہ ءِ نیمگا پہ جنیں آدم ءِ واستا گچین کتگیں محکم تریں نوان آئی ءِ لوگ واجہ انت۔ جی ہو۔ اے راستیں ہبرے، اے بوتاں مئے مروچیگیں گوہریں دانک۔ آیانی نیمگا کہ نیک دعائی، بلکنا نیک دعائی کجام کجام بوت کت کناں، ہمیش لہتیں و ہمیش اتن کہ من گوشتن گوں، 897 کم کہ صبر بکن، ما دیمتر شما ٹیلیفون ہوار گیجیں۔ جی، امید ہے کہ شما صبر کنے۔ نیک دعائی چو اے رنگیں بنت کہ تو منا سارتیں کنڈے ءَ آپ داتگ، اللہ تئی دل ءَ ہم چو سارت کنات۔ اے ہم یک نیک دعائی یے۔ ترا گرمیں گواتے مہ لگات یا امروز ءِ گرمیں گوات ترا مہ لگات، دیما مبات۔ و نوں پر برچاتے، اللہ ءِ رحمتانی بہرہ مند باتے، چہ روچا چہ روژنا باتے، جہان ءِ وشی تئی نصیب ءَ باتنت، ہچ وڑیں گم مگنداتے، ہدا ترا آباد کنات، وشیانی ساچاناں بزاں منگیراں باتے، جمبر تئی سرا ساہیل باتاں و تئی بلاہ و گرانیاں بزوراتاں، یا کہ اے ڈول ہم گوشگ بی کہ تئی بلاہ و گرانی منی گوشاں باتاں۔ وتی بالی ءِ دور و نوبتاں بروداتے یا وتی بالی ءِ بانزلانی ساہگ ءَ بروداتے۔ منی بددعا پہ تو شیر و شکر باتاں و پنچ وہدے نماز و مسیت قسمت ءَ باتنت۔ و عرش ءِ واجہ ترا گنجانی گنجاں بدیات و اللہ ترا ہما گنجاں بدنت کہ بے رنج انت۔ امروز ءِ بہشت ءَ بات ئے یا بوپ و گالیاں بات ئے، واجہ ہزر ءِ عمر ہم تئی نصیب ءَ بات و تاں جہاں ہست انت ہست بات ئے، ہپت پشت ءَ سبز و آباد بات ئے، سکی و سوری مگندات ئے۔ عثمان غنی ءِ دولت ءَ ہدا ترا بدنت و مدام ہمے روچاں بات ئے، مدام گل و گنگلاں بات ئے، مادگ و میشانی واہند بات ئے۔ ہدا کسی محتاج مکنات یا ہدا کسی چیرگی مکنات، ہدا ہر کسی مشکلاں ارزان کنات۔ نوں اگاں بددعائی ءِ نیمگ ءَ ما بیائیں، گڑا بددعائی اے ڈول ءَ باں۔ ما سمجھیں کہ ما شمارا بددعائی دیگ ءَ، بلے نیک دعائی ءَ مہلوک گل باں، بددعائی ءَ گل نہ باں۔ خیر، گوشے، یک بددعائی کہ پیشکے مبات پہ تئی دنتانانی چنڈگ ءَ۔ انچو کہ تو مئے دل ٹنگ کتا یا تو مئے دل سیاہ کتا، تئی دل ءَ اللہ ٹنگ کنات یا ساہ کنات۔ او وپس کہ واب ءَ پاد میاہاتے، دوزہ ءِ گرک ءَ باتے یا دوزہ ءِ نار ءَ باتے، لوگانی دپ ءَ چنڈکی پنڈاتے و اللہ ءِ رحمتاں چی بے بہر باتے۔ تحت ءِ سرا باتے او سیر ءِ کار باتے، بلے سیر ءِ لاپ مباتے، ملکموت ءِ ہرجاں باتے۔ برو برو آتے، پدا میاہاتے، یا چہ عذاباں چی در میاہاتے، او تیرانی دپا باتے، اللہ نگہداری، آس و ہنگراں باتے، او منی شیر ترا حرام انت۔ کئے گوشیت؟ ہما مات گوشیت کہ منی شیر ترا حرام انت۔ او گرندی تئی سرا کپات، یا گرندی بلگات، یا گرندی ترا بسوچات۔ اللہ نگہداری۔ او رزوا باتے، ایشی ہم اللہ نگہداری، عذاب ہم باتے۔ او کلام دپ داتگ ترا۔ او یا ترا کلام بجنت۔ گوں وتی، چی گوشاں؟ اچھا، منی حق تئی گردنا لوپ باتاں۔ او غماں چہ در میاہاتے۔ پہ وشی ءَ زراتے۔ او 70 کلام ءِ دپا ترا داتا۔ او اللہ ءِ گرند تئی سر و چکاں باتا۔ اے ڈولیں بددعائی ہم بنتیں، بلے اے چیزاں چہ ما وتارا برکینیں۔ او مئے چاگرد ءِ توکا دو تہر انت، یا انچو کہ یکے من گوشتگ ات نیک دعائی، یکے انچو کہ من شمارا گوشتگ ات بددعائی۔ نو بددعائی انچو ترند بیتیں، ہراب بیتیں، کچل بیتیں، اوادگ بیتیں، ترپش بیتیں کہ مردمارا سک توری۔ حالانکہ دیم ءِ گوشوکیں مردم ءَ گوشت، آ وڑ تو نہ بوگ ءَ ئے، بلے آ وتی دل ءَ چہ ترا اے دعا ءَ دیگ ءَ انت، ترا اے دعا انچو توری کہ تو جنگ ءَ ہم پاد کائے، تو آئی ءِ گوما مڑے ہم کہ پرچا منا ایشی ءَ بد دعا داتا۔ پدا ہمے بدار ءَ ما دور بکنیں، تہنا دعائے بکنیں یا نیک دعائے ما بکنیں، گڑا آ دیم ءِ مردم چریشی ءَ چہ باز وش بی۔ بلے چوش کہ ما گنداں مرے دور باریگاں، اگاں چکے دل سیاہی کنت، گوگائیں زہگے کمکے نادلسری کنتیں، گڑا ماتانی دپ پچیں، گوہارانی دپ پچیں، براتانی دپ پچیں، پتانی دپ پچیں، ہمے ڈولیں دعا کہ من گوشتگ اتنت، ہمے ڈولیں دعا دیگ بیتیں۔ بلے خدا را اے بد دعا چہ وتارا برکینے، بلکنا نیک دعائیانی نیمگا بیاہے، دانکہ نیک دعائی آہانی سرا کہ کپیتیں، اگاں کپی یا نہ کپی آو دوریں، بد دعائی کپی یا نہ کپی آو دوریں گپے، بلے ما بد دعائی جگہ نیک دعائی بدیں تہ باز بہتریں، چونکہ مئے مرچیگیں گپ بن گپ و سرحال ہرچی کہ شمارا سویٹ کنتیں، ہرچی کہ شمارا دوست بیتیں، ہمائی سرا شما گپ و گال کت کنے۔ بزاں بنکی چیز آپ انت، او آپ یک انچیں چیزے کہ آپ ءَ را پہ وڑ استعمال کنگ، پہ وڑ کار گرگ بہ بیتیں، آپ ءِ زیان مہ بیتیں، خاص کر گد شودگی بہ بیتیں یا کہ لوگ ءِ شودگ بہ بیتیں یا کہ نوں گرماگ ءِ موسم کہ باز مردم وتی لوگانی دیما آپ جنتیں او آپ ءَ را زیاہ کنتیں۔ نوں آپ انچیں چیزے کہ آ بنکی چیزیں، او گوات ہم یک انچیں چیزے کہ بنکی چیزے۔ دیوان ءِ بندات ءَ یک پربندے نیمگ ءَ رویں، پدا کائیں شمئے ٹیلیفون ءَ ہوار گیجیں و دیوان ءَ دیمترا جنزان بیں۔ بس گوں ما تو گپ پرمائے۔ ہچ نزانت عشق منا سیاہ و گار کنت، منی دوئیں پاداں پروشیت لٹے میار کنت۔ ما ہچ نزانت عشق منا سیاہ و گار کنت، منی دوئیں پاداں پروشی لٹ ء میار کنت، تو وت گوشے ما بادشاہ یکیں گوہراں، تئی گوما مارا سانگ لج و میار کنت۔ دل ء ارمان چہ ارساں شردراں، تئی گم پما آس و انگراں، عذاباں چہ تئی دوری ء دلبر، سچاں بریان باں چہ تو جتاہاں۔ دلا نقشن تئی گم عکس پیما، گم ء آسا سچاں پہ تو تباہاں۔ تو ہنچو ہور و تورے گوں ہیالاں، تو ہنچو ہور و تورے گوں ہیالاں، نہ بیت باور کہ من گوں تو جتاہاں۔ دل ء ارمان چہ ارساں شردراہاں، تئی گم پما آس و انگراہاں۔ او چشیں عشقا قدیر واحد چیا کنت، ہمودا شل سریں کنٹگ دراہاں۔ دل ء ارمان چہ ارساں شردراہاں، تئی گم پما آس و انگراہاں۔ جی، وش اتکے مہداریں گوشداروکاں، وتی جندے شعر ما وانت، یقیناً شمارا دوست بوت یا دوست نہ بوت، برداشت کت یا نہ کشت، بلے چونکہ ما گپانی جوڑشت سرا اگر گپ بجنیں، نوں بازیں انچیں گپ بنت کہ جوڑ دیگ بنت کہ تئی دپ ء شیر و شکر یا تئی دپ ء شہد و شکر بات، او مئے توکل پہ ہدا و تئی دپ ء کوہی ء سک بات، او منا پہ سر و چم یا پہ تو مدام کار انت، او ہدا عزت بدنت، منا پہ تو مدام کار انت، بلے ہدا ترا عزت بدنت۔ کلہی گیر کیت انت۔ تو پہ ما باز قیامت بوتگے۔ او اللہ مشکلاں آسان کنات یا ارزان کنات۔ اے ایمان ء ہدا برجم کنت۔ آئی ء نام گوں وتا گرگ بات۔ او پہ من گوشے کہ ہدا انت۔ او اللہ ء کاراں کس نہ زانتیں۔ او ہدا پاکے جند انت۔ اللہ اللہ بکن۔ اللہ ء داتگ چم و سر۔ دنیا ء اے سر و آسر بہ بیتیں۔ گڑا نوں اے وڑیں جوڑشت ہم گپانی بنت، بلے ٹیلیفونی گوما جوڑگ لوٹیتیں، چارنے کئے چہ کجا چے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، انور بلوچ چیزوں کو گپا ہیں۔ انور جان، ما شعر وان ترا دوست بو نہ بو۔ جی سر، اولی ایش کہ سک باز وش ات شعر، و دومی ایش کہ نیک دعائی واسطہ آمین، و سیمی ایش کہ بد دعائی واسطہ اللہ پناہ بداں۔ اللہ پناہ بداں۔ اللہ پناہ بداں۔ اللہ پناہ بداں چہ بد دعائی، ہاں۔ و اللہ نیک دعائی ہم بیارا تو دائما۔ تو ہچبر تئی شیطان خراب بوتا تو یکے را بد دعا کتا یا تئی دل سک باز وش بوتا تو یکے را نیک دعا کتا؟ نیک دعا سر ایشاں کہ انسان جہد بکن کہ دپا منی اگر دعائے کہ در کیا نیکی نہ بی، بدی نہ بی، کہ پرچا کہ پیش مردم گوشتا بدیں دعا ہپت گاما چہ گیشترا نہ رو، پدا واپس کیت جندا لگیت۔ اللہ، بزاں بد دعا تو دیے تے جندا پدا پشتا کپی، ہاں؟ گڑا نیک دعا۔ ہپت گاما پشت نہ رو، ہپت گامے تو کار کشے تے وتی گی تے مردم ہمار لگیت۔ گڑا نیک دعا۔ کایا یہ دیوا۔ جی، جی، آپے نیمگا بیا۔ برے آپا شما چون گندے؟ آپ بنکی ضرورت ہے۔ جی ہو۔ ایشی کہ اگاں گوستگیں روچا مردم پٹ و پول ادارگاں یک رپورٹے پیش کتگا کہ آؤکیں دورا یک آپے انچیں بلائیں جنجالے، خاص کر مکران دیما سکیں بلائیں آپے یک جنجالے پیداکیں۔ اگاں مرچی ما اے آپے پہریزگاری نہ کت و آپے قدر و قیمت نہ زانت، بوت کن باندا آؤکیں نسل مئے آپے ترمپے ء واستہ محتاج بی۔ باید کہ ما آپا ضائع مکناں، ہمینچک آپے کہ مارا کار بی، ہما آپا کارمرز بکناں۔ پرچہ کہ زندگی آپ بیت گڑا زندگی بی، اگاں آپ تئی دستا شو، اے دنیا ء توکا زندگی ہم تئی دستا چہ روت۔ بالکل، بالکل، بالکل۔ وتی زندگی ء اگاں تو لوٹے گڑا آپ ء را ترجیح بدے۔ آپ کہ استیں منکی ضرورت ہے، یعنی ڈرنک واٹر یا ڈرنک کلین واٹر اور صافیں آپ ہم بور، آپ ء را ضائع مکن اور جہد بکن کہ آپ ہمینچو کہ تئی ضرورت ہیں ہمینچو کارمرز بکن۔ جی، اوشی کہ نوں اگاں بیاں ما گوات ء دیوانا۔ گوات روا۔ جی۔ چون مبی۔ گوات والا ہے۔ ہاں، گشی، اے وڑے بد دعا استیں کہ ترا گوات بہ برات۔ اے لہتیں برے برے گوشیں نا، اے شاہ اے روک کایاں، اے بلے، برا ہوں۔ ہاں، بلے تو بیا کہ منی چوکی ہستیں واحد قدیر نا، منی نام قدیر واحد، آئی نام واحد قدیر، من پتے نام پر زرتا۔ نو آ من زانچی شی ابا منا برے گوں، بر گوں پکنکا، نہ برے گوں، منی حقاں تو گوجی باتے۔ نو اے ہم بددعائی ہے نا، نوکیں تارے۔ نو برل، اے ہم بددعائی نا، گوج گو گران ہے۔ نہ، گوجو اے بوتا، گوجو جنکے بوتا، آ کہ اسن تلسمانی یک جادوئی اے ہم چی بوتا، آئی گورا کتا شپا گوجے روچا پدا مردمے۔ جی ہو۔ سرگی دیما بیاں گوات دیما، مطلب گوات چو آپ وڑا گوات انسانی زندگی است ساک اہمیت ساک ارزشت داری۔ او انو کہ اگاں ما چی دنیا بچار، مطلب ہمیں دنیا ہمیں پولوشنانی گندگی وجہ چا گوات ہم بازیں انچیں فیکٹری لگتگا کہ اودا کیمیکل خارج باں، ہمیں گوات ء گوں شامل باں، اے گوات پدا ہر کس کہ ہمیں گوات ء چہ ساہ زوری آ دنیا، مطلب جلد ء کینسر یا سک باز بیماری آماچ بی ہو۔ مرچاں گوات مطلب انچو پولوشن یا کہ انچو گندگی کہ آ انسانی صحت ء واسطہ، انسانی زندگی ء آگے بقا ء واسطہ یک خطرہ جوڑ بوتا۔ بالکل اللہ شکر انت کہ میں مطلب یہ دیہی علاقہ انگو کہ فیکٹری اور چیز نہیں، انگو مطلب فی الحال گوات شر ہیں۔ جی، جی، بالکل، بالکل۔ مرچی یک مزن نامیں ایم این اے کہ آئی ء نام بلکنا شما اشکتا کہ ٹی وی اینکرے بوتا، ڈاکٹر عامر لیاقت بیران بیت اور آئی ء سبب ہمے گوشگ بیت کہ آئی ء را جنریٹر ء دوت گرنت و ہمے جنریٹر ء گواتیں دوت کہ گرنت گڑا آئی ء را سبب۔ عامر لیاقت ہم شریں وڑے ء چہ زانت۔ جی ہو، تقریباً دراہیں نندوکیں مردم زاننت، آہاں آئی ء ٹی وی شوز چارتگاں، آئی ء پارلیمنٹ ء تقریر ہم چارتگاں۔ دل پہ دردیں حالے اور یقیناً اللہ آئی ء ارواح ء را آسودگ کنات و آئی ء پشپدان صبر و جمیل بدیات و ما گوشاں کہ چے گوشنت، انا للہ و انا الیہ راجعون۔ جی، جی، لک منت وار آگے گوں ہمراہداری کنگے۔ ہر کس منی آواز ء گوش دارگ ء، منی پور میرے سلام آر سر باتاں۔ وشدل بات ئے، آگے گوں ہمراہداری کنگے۔ لک منت وار، انور چہ ایرونک ء چہ گوں ما جوڑگ ء شمئے لک منت واراں۔ اور شما جہد کت کنے، مارا ٹیلیفون کت کنے، گوں ما جڑت کت کنے، 3 بج و 35 منٹ بوتگاں، گچینی وہد و پاسانی ردا 939، تئی ٹیلیفون ء انچو آوار گیجیں کہ تو باریں چے گوشے کئے چہ کجا چے۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام جی ورحمۃ اللہ وبرکاتہ۔ واجہ کئے چہ کجا چہ گوں ما جڑتگے؟ ایاز حسرت گپاں سر، شاہی تمپا۔ اچھا، ایاز حسرت، شاہی تمپا۔ اولی گشتیں تو منا ٹیلیفون کتا جگر۔ جی بالکل سر جی، اولی رندے ترا فون کنگا سر۔ اچھا، تو پیسر تو کجا بوتگے؟ پیسر سر، ما شما مراگش ما باز گوش داشتا، بلے مئے جند یعنی زیادہ گوں یعنی ایف ایم مارا ما لگاؤ ہستے، چونا ریڈیو بھی، ریڈیو گوں مارا لگاؤ سک باز ہستے۔ بلے ایشی کہ ما یعنی زیادہ بار پدا ریڈیو توکا نظر تا ویسے ہی نا۔ اچھا، ایف ایم ابریویشن زانے کہ ایف ایم چی آرا گوشاں؟ جی سر۔ ایف ایم ابریویشن زانے کہ ایف ایم گوشن چی آرا؟ ایوا اسپیلانی سرا لفظ ہیں۔ جی، ایف ایم 96 کرنا۔ ہاں، ہاں، ایف ایم، فریکوئنسی ماڈولیشن گوشگ بیت ہیں، ایشی یاد بدار۔ ایف ایم مانا فریکوئنسی ماڈولیشن، آئی سرجمیں نام ہے۔ و ہمے رنگا اے ایم، ایمپلیٹیوڈ ماڈولیشن آئی نام ہے، یا ایس ڈبلیو شارٹ ویو گوشگ بیت ہیں، گڑا آ شارٹ ویو گوشگ بیت ہیں۔ بلے خیر، آنگو آیگ نہ لوٹاں، ایف ایم ہم یک فریکوئنسی ہے کہ آ فریکوئنسی ماڈولیشن نام زانگ بیت ہیں۔ آئی آواز صاف ہیں، صاف و سلہی شمئے گوشاں کپیت ہیں۔ شما اودا ہم وتی پہ وتا کہ یک نامے کٹتا، او ادا ہم شما آہگ لوٹے، ادا ہم شما گوں ما ہمگرنچ ئے۔ ایاز حسرت مئے وشبہتی ہیں۔ چے گوشگ لوٹے، مئے بنگپ ءِ سرحال ءِ نیمگا؟ سر جی، تئی ماشاءاللہ باز وشیں بنگپ ءِ سر تو گپا ئے، آپ ءِ سرا نا۔ اچھا سر جی، ما بچاراں کہ مرچی باندا آپ ءِ جیڑہ تو یعنی الحمدللہ، یعنی اگاں مئے وتی اگاں تربت شہر ءِ توکا ما بچاراں تو اینچو یعنی مردماں را یعنی ہما دقت و دشواری ویسے ہی نہ بوگا یعنی نا۔ بلے ایشی کہ نوں ہما کش و گور ءِ فرسا علاقہ جو ہستاں، ما اگاں گوادر ءِ نیمگا بچاراں یا کراچی وڑیں شہرانی توکا ما بچاراں کہ اودا یعنی اسپیشلی باز یعنی آپ ءِ یعنی مسئلہ ہستاں نا۔ نوں ایش کہ نوں ما یعنی گیشاں چہ گیش یعنی آپ ءَ را ضائع مکناں۔ تو سر مرچی باندا ما وتی ہما چاگرد ءِ توکا ما باز دیستگ کہ انچیں مردم ہست کہ پسکا ہما لوگانی ڈنا کا پسکا ہما بور ءِ آپ ءَ اگہ ڈنا پسکا ہما نلکا جتگاں کہ یعنی یک غریب مردمے آپے بزوری۔ جی، جی۔ مردمے پسکا ہمودا نشتہ موبائل ءَ تو پیکج کنگا انت تو ہمدا چہ کہی آپ پسکا یعنی ضائع بوگا روگا انت۔ بلے، تو آئی ءَ را بھی اے چیز ءِ بھی استیں ہچ فکر پر نیست انت کہ پرساں تئی ہمے پرساں ہمے گٹ ءِ آپ پرساں یک ہمساہگی ءِ کارا کیت، دگہ مردمے ءِ کارا کیت، بالکل۔ دلوتے ءِ کارا کیت۔ بالکل، تو بالکل۔ یعنی اے چیز ءَ را یعنی ما نہ سوچاں و نہ فہماں نا۔ ٹھیک ما باید آپ ءِ گیشاں چہ گیش قدر بکناں کہ آپ یعنی یک بلائیں ہستی، یک بلائیں نعمتے اللہ پاک ءِ۔ تو ما ایشی ہمینچو قدر ءَ بکناں تو مئے وتی جند ءِ واسطہ فائدہ انت سر۔ جی، جی، باز وشیں گپ جت ایاز حسرت ءَ، ماشاءاللہ۔ ایاز حسرت، ما زانت کنیں کہ تو چے کنگا ئے، تئی کار و کسب چی ایں؟ سر، مئے کار و ہمیش مزدوری انت سر، ما مزدوری کنیں، ما چو الحمدللہ ما میٹرک پاس ایں، بلے گپ ایش کہ ما یعنی ہما مزدوری وغیرہ ہم توکا سر ما ہستیں چینا۔ ہاں، یعنی پوریاگری کنے، مزدوری کنے، زمبل کشے یا نا، دگہ چیزے کنے؟ سر، ما بازیں پسانی ہرچ خارے بوتا، جیسا کہ ما ہمے چنائی و برائی و ماشاءاللہ، ہمے ماشاءاللہ۔ کاروبار توکا۔ ہاں، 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 ہاں۔ بچہ کار عیبے نہ ایں۔ اے کار عیبے نہ ایں۔ ایشی پتہ کمائی، ایشی کمائی چون وش ایں گندے۔ اولا۔ بالکل سر جی۔ جی، جی۔ بالکل سر، باز شریں چیزے، بلے گپ اش انت کہ نوں مئے نوں ہما بخت و نصیب ءَ، ہما نوں کار انت، ما نوں ہمے کار ءِ توکا پستگیں، بلے ما انگا پدا وتی ہما ریڈیو ءَ گوما مارا مہر و محبت زیادہ است ایں، ہاں۔ جی، جی۔ ریڈیو ترا داتا چی؟ ریڈیو ترا چی داں؟ وہد زوال۔ ریڈیو سر، بلے ریڈیو توکا مارا بازیں یعنی مارا سرپدی ریڈیو دیگا ہے نا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جی، جی۔ جی۔ اچھا، ایشی توکا ایشی کہ نوں شپائی وڑے فرض کا یعنی زانتکاریں جو آر جے ہستاں، نوں انچیں انچیں دانک ہستے کہ ما فرض کا مئے دیما یعنی نہ گوستگاں، تو آئی توکا مئے ہما راہ جو ہستے کہ فرض کا یعنی ما ہما راہ فرض کا تچکی ہما گندے شما مارا پیش دارے کہ راہ یعنی ایش ہے۔ جی، جی۔ نوں تئی وجہ چہ یعنی ما بازیں چیزی ہما سرپد بیں، ما آ فرض کا علاقہ و آ دمگ فرض کا ما نئیستگاں، نوں تو آہانی بارہ مارا یعنی سرپدی رسی ہمیں آر جے۔ جی، جی، بالکل۔ فرض کا مئے جو ہما استاد ہمیشانی بدولت۔ بالکل صحیح گوشے، بالکل صحیح گوشے۔ اگاں تو آئی ءَ را درسگاہے سرپد بہ بے یا وانگجاہے سرپد بہ بے، گڑا یقیناً یک دربارجاہے زانگ بیت۔ ما ریڈیو وانگ و وانینگی یک عملے، انچیں چیزاں کہ ما نہ سمجھنے، شما مارا سرپدی دے، انچیں چیزاں کہ شما نہ اشکتگاں، ما شمارا سرپدی دے۔ آ کہ گما جوڑگے لک منتوار، وتی چاگردے ہیلداری ءَ بکن۔ او اگاں سلام دیگ لوٹے، فرمائشے کنگ لوٹے، گڑا مرچی دی فرمائش ءَ ما جہد کنیں کہ پیلہ و سرجم بکنیں۔ ایاز حسرت۔ اچھا سر جی، سر جی، سر جہاں کہ پیش ہرچی کہ جو کارندہ ہستاں ریڈیو اسٹیشن ءَ، منی طرف ءَ درستاں پر مہریں سلام برسی۔ جی، جی، وعلیکم السلام۔ واجہ رحیم ہمراز ءَ را منی طرف ءَ لکھانی لکھ سلام برسی، واجہ مستری سرور ءَ را، بانک شیرین گل دشتی ءَ را، زہرا بلوچ دشتی ءَ را، ثنا بلوچ ءَ، ہانی بلوچ ءَ، ندا کلانچی ءَ، ہرچی کہ منی آوازاں گوش دارگ ءَ انت، درستاں پر مہریں سلام۔ جی۔ روچ تئی وش بات۔ وش و وشدل و آسودگ بات ئے۔ اگاں فرمائشے ہستیں تئی گوشانی ندر کنیں۔ مرچی نصیر ءَ تئی گوشانی ندر بکن۔ نصیر ءِ کجام سوت ترا دوست بی؟ نصیر ءِ سر ہمے سوت ءَ پر کن کہ ہما لوگ ءِ جانی تو ئے، ما ہما لوگ ءِ نوکر بباں سر۔ چو مکن، ہاں، آ لوگ ءِ نوکر تو مبات ئے، بلے بزاں ہما لوگ ءِ جانی تو ئے، ہما لوگ ءِ نوکر بایاں۔ جی، وش وشدل بات ئے۔ پٹ و پول کنے نصیر بلوچ ءِ توار۔ جی، وشدل بات ئے۔ تئی لنٹانی سرا بچکندگ مارا پکار انت۔ ایاز حسرت کہ باز جوانیں گپ جت، سرپدیں گپ جت۔ ہما لوگ ءِ جانی تو ئے، ہما لوگ ءِ نوکر بیاں۔ بلے گوشگا ایں نیستیں خالد، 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 تئی شکایت سک باز پیداک ایں۔ بلے نوں ما چون بکنیں؟ ہما لوگ ءِ جانی تو ئے، ہما لوگ ءِ نوکر بیاں۔ سندھی دھن ءِ توکا ایں، باز جوانیں چیزے، باز وشیں چیزے، بلے گوش داریں کندو۔ ہلو، جی، تو کجا لوگ ءِ جانی بے؟ جانی؟ کجا لوگ ءِ نوکر بے؟ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہلو۔ آواز تئی پیداک ایں، منی نیایگا ایں، بلے گوش داریں، اے جوانیں پربندا ایاز حسرت ءِ ناما ندر کنیں۔ دانی روچوں رواں کایاں وشیانی روچ۔ جی، وش ات کہ کایاں وشیانی روچ، یقیناً وشیانی روچ وکاہاں۔ وشیانی روچ کجام بنت؟ در حقیقت وشی ہما تہر انت کہ مردم ءِ دل ءَ را کستیں انچو تاہیر دنت و انچو تاہیر بکشائیت کہ آ وشی نہ ایوکا سور و آروس ءَ بیتیں، بلکن آ وشی یک انچیں چیزے کہ آ کجام نوبت ءَ کیتیں کہ تو سوبین بئے ہم یک وشی کیتیں، یا تو مردمے ہم گندے ترا وشی کیتیں، یا ترا زر و کلدارے ہم رسی ترا وشی کیتیں، یا کہ تو یک مردمے انچیں دیرگیں مردمے گندے دیراں چہ پد ہم ترا یک وشی کیتیں۔ اے ڈولیں وشیانی دائم شما دیمپان باتے اور اے ڈولیں وشی شمئے نصیبا باتاں و شمئے بہتا باتاں و شمئے چادرے گرنچے توکا باتاں و شمئے پتینکا باتاں۔ یک ٹیلیفونے ہوار گیجیں۔ جی، السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ جی واجہ آصف مراد، وش اتکے دیوان ءِ توکا، چے گوشگ لوٹے مرچی؟ جی سر، وش نام بات ئے، تو جوڑ وش ئے؟ الحمدللہ، ما وشیں، ما جوڑیں، ما زرنگیں، تو بدے حالاں۔ شکریہ اللہ سر۔ جی، جی۔ جی، آپ بارے گپ ءَ بات ئے۔ جی، جی۔ جی، او اے دوئیں انسان ءِ ضروری چیزاں نا۔ بغیر آپ و بغیر گواتا مردم ناتوان۔ مردم ما آپ ءِ قدر ءَ بکناں او آئی عزت و احترام ءَ بکناں او ہما طریقہ استعمال بکناں کہ ہمارا ضرورت ہے نا۔ بلے، بلے۔ شمئے پیدار کہ انچو کہ انٹر بوگا پیسر ہمے آپ بندے گوشن، چی گوشن، شی نام چی؟ جی، آپ بند سر۔ آپ بند دگہ ہم نامے گوشنتے؟ جی، ہمیشی گتان ڈل ءَ ایک وابند کور ایں، وابند کور چہ دیم کا درمکول پدا کا۔ نا، درمکول۔ اچھا، اے آپ چہ کجا چہ پیداگیں، اے آپ جند؟ اے آپ مگندہ چہ برز ءَ پیداکیں، و بزاں گوں ما نزانی کجا چہ پیداکیں سر۔ یعنی سال بھر اے آپ ہستیں کہ ہستیں کہ ہستیں؟ ہست سر، ہو۔ اچھا، اے یک بلاہیں قدرتے۔ بی گڑے کور، جی، اور کے بی گڑے کور پر بی گاڑی راہ نہ داں۔ گاڑی راہ نہ داں۔ کسانیں تنکیں نے، بلے بزاں اے گاڑی ءَ نہ راہ دات کت نہ کن کہ پرچا کہ آپ بند ایں۔ او چوناہا ادا آپ سال بھر تچیتیں، ادا مہلوک جان شودی گرماگے موسم ءَ۔ تو شتگے جان شودگے ادا؟ جی، ما کسان بوتگوں شتگوں، بلے انوں دوران تکوں 5 و 6 سال بی منا شتگوں۔ اچھا، دور ایں زاناں چہ تو چے؟ دور ایں؟ پیدل تقریباً 40 منٹ، نیم گھنٹہ لگی۔ ابے، سک دور۔ اگر تر پرپٹی و سائیکلی گون بی تو 5 منٹ کو کرے سر بی۔ اچھا، یعنی 5 منٹ راہ انت اور 5 و 10 منٹ راہ انت۔ بلے ادا انگت تک آپ ہستیں۔ خیر، لک منت وار آصف مراد آہگے آپ بارہ ہمارا سرپدی دیگے۔ جی ہاں، ہم یہ سب گوات ہم ضروری ہیں کہ گوات اب کچھ تو بند بھی مردم۔ انچوش پورا وہ جاندم یہ تو کن روزہ تو کائیں اور طاقت نہ کن۔ جی، جی، بالکل۔ گوات کشی، وشیں گواتی لگی مردم آرا دلا تاہیر تاں قرار تاں۔ مبارک قاضی گوشی گوات کہ کشی درچکانی گواتے نہ سری اور کہ گواری ترمپ زمین تر نہ کناں۔ جی، بالکل راست انت۔ چون گوشی نہ گوات بکشی و درچکانی تاکو سوران نہ؟ ہاں، نو شاعر وتی خیال ایں، نو ما آنگو جولاکی شت نہ کن۔ ٹھیک ایں، شما گوشے کہ اشترا کانٹ رودینتا۔ بوت کت کن کہ اشترے کانٹ ماہکان جمبرے۔ اشترے کن، ارے، سر وانچے۔ شر۔ وشدل باتے آگے گوں ما ہمراہداری کنگے دیوان تہا جڑگے۔ آصف مراد کہ گوں ما مدام مئے ریگولر کالرے اور گوں ما ہمراہداری کنت اور ما آصف مراد گوں دلے جہلانکی منتواریں۔ او مئے بازیں گلیں گوشداروک انت کہ ہمارا ٹیلیفون ہم کنگا، آہانی ٹیلیفون بھی آوار گیجگے جہدا کنیں۔ یک فرمائشی ہم داتا مئے گلیں گوشداروکاں کئی توارا، نعیم شوہاز توارا فرمائش کتگ چہ تربتا چی نوحان ہدا بخشا او چہ ملانٹا چی حمدان آسکانیا، احمد آسکانیا، عبداللہ آسکانیا او شاعر سید آسکانیا چہ دبئیا چی۔ گشندہ نعیم شوہاز انت و شاعر سید آسکانی ملانٹی انت۔ پہ کلیں گوشداروکانی ناما، کئی ناما؟ لال دیدار ءِ ناما، ولی محمد دشتی ءِ ناما کہ مرچاں نیاہگا انت، رحیم ہمراز ءِ ناما، آصف مراد ءِ ناما، رشید ڈنڈاری ءِ ناما، عیسیٰ مراد، شوکت حسن ءِ ناما۔ یک ٹیلیفونی آوار گیجے تتکے شتے لال دیدار۔ تو پدا بجا من انچو گرین انچو سٹے تو شو۔ بلے شو ہم بیتیں۔ یک ٹیلیفونی دے یک تی بات جڑتا۔ جی، وشت کے۔ جی، وعلیکم السلام۔ ٹیٹے وشے برابر ہے؟ ما الحمدللہ، ما وشیں۔ سر، تی سرحال باز زیبا و ڈولدار ہیں۔ جی، سر، آپ بارا گپا ہے؟ تو چے گوشے؟ تو پدا منا جوست کنے، منا پدا ہمے وڑا گوشے، زہر کے نا اسد برکت کہ دل باز سرحال گپا تے۔ پوخ، اے دیوان ہلاس بوتا، ایوکا نوں 9 منٹ پش کپتگاں، منی دیم پہ دیم ءِ گڑیالا۔ نوں تو منا جستا ہے کہ برے تو آپ ءِ بارا گپ جنگا ہے۔ تو چی ءِ بارا گپ جنے؟ تو ہر چیز سر گپ جنے بجن۔ ما آپ ءِ بارا۔ بجن، بجن، بجن۔ آپ ءَ تو اسد برکت چون گندے؟ ما اشکتا تو آپ ءَ زوال کنے، وت سر وت بالٹی پر رو بن تو ریچے ایش، او شش شش ہشت ہشت بالٹی نا کم تو نزورے پہ جان شودگا۔ جی سر، ما بچاریں، ما آپا بایدیں زوال مکنیں، انو ما بچاریں، سائنسدان گوشاں و ڈاکٹر گوشاں کہ مئے باڈی توکا مئے اورگرانی واسطہ 70% آپ بہ بیتیں۔ چے گوشاں؟ ڈاکٹر چے گوشاں؟ کہ 70% مئے باڈی توکا آپ بہ بیتیں، 70%۔ یعنی 70% مئے جسم توکا آپ کچ و کساس بہ بیتیں۔ جی ہو۔ گڑا تو ہمیشی ءَ را پرچا انگریزی ءَ گوشے 70%، ڈاکٹر گوشاں باڈی ءِ توکا آپ بہ بیتیں۔ گڑا تو گوشتے 70%، اکارڈنگ ٹو ڈاکٹر، کہ وی، چے گوشنتے، مئے جسم ءِ توکا، مئے باڈی ءِ توکا واٹر بہ بیتیں۔ جی ہو سر، سر، ما انگلش ءَ وانگ ءَ پمیشکا۔ اچھا، انگلش ءَ وانگ ءَ، ماشاءاللہ، بلد ئے، زبر ئے، زبر ئے۔ مار انگلش ءَ دگہ یک کوٹیشن ءَ بگوش۔ یک کوٹیشن ءَ بگوش۔ سر، یک سینگے، peace at home, peace in the country, peace at country, peace in the world. واہ، زبردست، زبردست۔ دگہ سینگے، سلام دیگ۔ دگہ سینگے بگوش۔ دگہ یک۔ آہاں۔ دگہ یکے سر، بل گیٹے گیں، بل گیٹ گوشی، if you are born in a poor family, it is not your mistake, but if you died in poverty, it is your mistake. When something is wrong, then you must do hard work. اچھا، گوشی، if you never reach, then better late. ایشی معنی چی بی؟ دیرا چی، دیرے روگا، دیرے رسگ بہتریں۔ اے وڑول نہ کہ ہچبر نہ رسگا چہ بہتر ہمیشی کہ دیراں برس۔ جی ہاں سر، ہمیشی ہاں۔ کم سمجھنیت۔ سمجھنیت۔ لک منتوار اسد برکت۔ جی، جی، بدے سلام، بدے جلدی، جلدی، وہد کم ہے۔ سلام کسی قدیر قاعدہ جلیل صاحبہ، خالد سہیل، سلامت باتے۔ جی، جی، وش، وش دل باتے۔ آکے گوں ہمراہداری کنگے اسد برکت۔ بلکنا 75 ٹیلیفون پیداک ات، ما چو دست جت، 358 ءَ زہر کت۔ آئی ٹیلیفون ما گپتگ ات، بلے ما یک فرمائشی نام ءَ گرگا اتوں۔ یا کنجوسے، یا کہ آئی ءَ وت ٹیلیفون کٹ کت، یا کہ مارا ٹیلیفون کنگ نہ لوٹن۔ اے وہدی کہ مارا ٹیلیفون آئیں، تو مارا ٹیلیفون ءَ دیریں گار بوتگ ئے۔ جی وش اتکے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کمکے اے سی ءَ چالو بکن، گرم کنگا ایں۔ نوں چالو کو وش بی نوں۔ ٹھیک ہے۔ تو ان نشتگے سارتی ءَ اور مارا کسیں گرمے توکا نادینتا۔ اے ہے۔ ہلو۔ جی، جی، آواز پیداگیں، پیداگیں تئی آواز۔ خادم جان، من عبدالرشید ڈنڈاری صاحب تو ڈن سر گپاں۔ جی، جی، عبدالرشید ڈنڈاری چے گوشگ لوٹے؟ مئے مرچیگیں بنگپ و سرحالانی سرا۔ قدیر جان، چوک تو آپ ءِ مرچی آپ ہستیں دنیا توکا اللہ پاک کے۔ ٹیلیفون بالکل سدگا انت، ہمراہداری ہم کنگا نہ انت، نوں ما چون بکنیں؟ ٹیلیفون کہ سدنت و رونت مارا میار ہچ رنگا پر نیستیں۔ گوشیں کہ سر تئی آواز گاریں، تئی، اچھا، تئی آواز گاریں۔ دردانہ بالگتری گوشیں کہ نوں شر بوت آواز پیداکیں۔ دردانہ گوشیں لک منت وار بانک سنگینی گوہار۔ دردانہ مارا گوشگے دشت رگے توڑ بازار چہ گوشیں کہ واہ سر تئی شعر باز وشا۔ او ماشاءاللہ، دیمتر تو شے کہ کوثر کریم گوشگیں کہ لالا قدیر واحد تو جوڑو وشے مراگش باز زیبا ایں گوں تئی گپ و ترانا۔ او سجیں گوشداروکانا پر مہریں سلام شما راہی کتا۔ ہمے دابا گوشیں کہ واہ، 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 زبردست، زبردست کہ گوشگیں، دعا انت کہ شما زندگ باتے، مدام گوں وش شادمانیاں بگوزات، وشی و شادمانیاں بگوزات۔ زندگی واجہ ہدا ءِ داتگیں داداں چہ یک دادے و زندگی یک سرپتگیں پلے، بلے چہ یکے اے داد ءِ قدر و قیمت ءَ بزانتیں و باز مردم اے سرپتگیں پلا پدا، پل، من نزاناں، پل پدانی، پلا پدانی چیرا لگت مال کننت و ہو، سرپتگیں پلا پدانی چیرا لگت مال کنت و بزاں کہ نشہ ءَ وتی امبازاں کنت و اے نچاریت کہ اے من وتی جندا گوں گورامبازاں کتگ و اے آس ءَ منی درستیں جسم و جان سوتکگ انت و سوچیتی۔ جی، لک منت وار، بانک شمع مسکین، آہگے گوں ما ہمراہداری کنگے ہمے دابا، جنید شاہی تمپی تئی ہم لک منت واراں و بانکیں سنگینیں گوہار کہ زی مارا کلوہ راہی کتگ ات، بلے یقین بزاں انگت ءَ کلوہ منی کرا ایر انت۔ 4 بج و 2 منٹ ءَ شمئے میسج اتکگ ات، بانک بانی تو نبشتہ کتگ ات زیکیں روچا کہ پلیں برات قدیر واحد، مدام وشیانی منگیر ءَ باتے لال کٹے نہ کنے یا 11 پدا دیمے نمبر ءَ نہ گوشینگو، پدا 35 ءَ گوشینگو، 75 ءَ گوشینگو، بلے گرینی دارینی انچو مہر داری کہ مروتیں۔ جی۔ السلام علیکم۔ داشتہ۔ وعلیکم السلام۔ جی، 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 من داشتہ تو روے، من چو دستی جنی، من چو مرچاں ٹچ موبائل۔ ما زورت نا، ما انچو زورتا کہ ما چے گوشاں، ما گندے نکاح را گوشی تو لوٹتا قبول کتا۔ ما ہمے وڑا زورتا۔ ہاں۔ انچو ما زورتا۔ اے قدیر جان، ما اگہ بچار مرچی دور ءَ آپ ءِ کس قدر و قیمت و ارزشت و بستار ءَ ہچ نہ زان۔ بلے۔ یک گلاسے آپ ورگی، سئے گلاس آپ و ریچی جان شودگ ءَ ٹوٹل ءَ بجن، من تو تچاں۔ حقیقت من ترا گوشی۔ آہا، ایشان کورے آپ منا سنگتے ءَ۔ بلے۔ جی۔ جی ہو، منا سنگتے شادی کور ءَ نوں ڈیم پر ایں، آپ انتہائی زیادہ باز ایں، مہلوک ءَ ریچگا، ورگا و دئیگا دم برتا و نہ کٹی۔ نہ کٹی، مہ کٹا تو ہست بات، بلے گوش دار۔ سنگتے منا عامر۔ ہاں، ہاں، بلے۔ عامر ٹونڈ کننتے۔ اللہ نگہداری۔ ٹونڈ، ٹونڈ ماہیگے نام ایں، نیک بزر شما مردمان پر کتا۔ ہاں، اے سک باز آپ خرچ کن۔ اے چی شر آپ خرچ کن، ہاں؟ جی، جی، جی۔ جی، جی۔ نو، ٹونڈ مقصد آپ تو کچھ سامان رسا، ٹونڈ نا، انچی آپ زیادہ ریچی شو۔ ہاں، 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 یعنی سک باز۔ آپ دشمن ایں۔ او باقی میں یہ گوشگ لوٹی، میں جوک مذاق ہوں، باقی ہر کبنی آواز گوشدار کن، برائے مہربانی بھائی، آپ مریچے۔ آپ مریچے، آپ قدرہ بزانے۔ ضرورت، ہمچو کہ دی ضرورت ایں، ہمچو کہ انگا کمتر، 10 لیٹر ایں تو 8 لیٹر استعمال کن۔ واہ، واہ، زبردست، زبردست، باز، باز وشیں سوالے، باز وشیں سوجے تو دات۔ بلے تو اگاں منی واسطہ کور ماہی دیم بھی دیے، بے ثواب نہ بے۔ نہ، نہیں، آ وڑ نہ بے۔ چون خراب با، ہیچ خراب نہ با۔ شرم۔ تو بے پچش دیمی دے۔ روتش۔ ہچ رنگ نہ بیتگ کہ تو ون نیا آ وقت رکھا دے، 2018 مردم 2022 ایں۔ منی حقاں تو گوج بہ بات دیم نہ دیے۔ وش دل باتے آگے گوں ہمراہ داری کنگے۔ اب زیادہ تر ہمراہ داری تئی کندگ وشاں اور یقیناً مارا دوست بنت۔ وہد ہم وتی گڈی سیمسرا سر بوتا، بانک بانی تئی لک منت وار، 379 نوں وہد کٹتا ہلاس بوتا۔ او بلے ما چون بکناں۔ نصیب اللہ کلانچی تئی ہم گوں دل ءِ جہلانکا منت واراں۔ بانکیں گوہارے مارا ٹیلیفون کنگا ایں۔ مہر جان کلانچی تئی ہم لک منت واراں۔ ہوارے چون بکنیں ایش۔ السلام علیکم۔ السلام علیکم۔ جی، ڈڈ وشے تو ڈڈے، ما وشوں، من جوڑوں، تو ہم جوڑے۔ بلے ٹیلیفون سست جدا بوت، وہد ہم ہلاس بوتا۔ او 1 منٹے پش کپتگا، من گوں ترا 30 سیکنڈ گپ پرماہاں، بلے نہ بوت۔ انچو کہ لال دیدار گوشگ ات کہ آپ قدرا ما شما بزانن نے اور آپ اللہ تبارک و تعالی نیمگا چی ہما مڈی انت کہ ایشی ءَ را ما پہ ہما ضرورت کارمرز بکنیں، بلکنا گیشی ایشی توکا میاریں اور آپ ءَ ضیاع کنگ ہم حراب ایں۔ چوش کہ واجہ گوشگا ات کہ مئے نیمگا یکے ہاتر ٹونڈ نامیں مردے استیں، آ کہ استیں آپ ءَ را ہنچو زوال کن، او اے شریں کارے نہ انت کہ بایدیں ہاتر ٹونڈ اے چیزا را مہ کنت۔ اور ہاتر ٹونڈ ءِ ہواری ءَ بلکنا کسے مہ کنت، لال دیدارے مہ کن، منے مہ کن، توئے مہ کن، شے مہ کن، بکرے مہ کن۔ او ہمے پیغام ءَ گوں لوٹیں چہ شما چہ اجازت، اللہ ءِ باہوٹ باتے۔